أرسط زينام بيت مخري فيدريشن بحزب وسانة نبعلهم ريفورم استقبلوا مدارك تأكلات كليلات زتيو حرشان مزمان بزسراح زلو سراحتي قرب توتاتنا التقاقمان موساخو منستر حرشا دكتور قرنا منتي قليسا كابوزاين زحلفو 12 معلتات مونغو إيران إسرائيل انزغص على كوينات كزازميو بمبال بريزيدنت دونالد ترامب قليسا عزو سلام تانا أديس أبا كابز مدبر استوديو اي تي بي تقبلوا كبرات تختاتلتين لو معلة سلوس 10 شوعات سنة كل تشحن 10 شوعات عم تمرت مشت ساعات حدنا باخم استدالو ما أدي زينا اي تي بي تقرنيا حزنا لكم قريبنا لنا مزيناتات جيتاتشو اللو مساخم كسنحي حصرتي زيناتات بمجمار نقصلا لنا بيت مخري فيدريشن بحزب وسانة بعلوم ريفورم استقبلوا مدارك تأكلات كليلات زتيو بيت مخري فيدريشن بسرعة مرز حزب وسانة معلوم مليسوم ريفورم استقبلوا مدارك تأكلات كليلات زتيو أبتي مدرخ زته مكتلاف قباي بيت مخري فيدريشن ويزرو زهران حمد منستر ديتا منستر سلام جيتا تشرو أفا قبايتات بيت مخري 4 كليلاتن بيت مخري بهرسب كم اون أكلات تنصاوعي تقبرو لما قايشن ترخيبهم أبوشتي كم بحدوش زتور دبا كليلات مونغو زنبرو بهرات بهرسباتن زبتاتن تنكور هبرا بهرا وحدنت مقلبات زبل علاماتي زتيو تبايلوم مونغو قربابتي كليلات زلو تنكور زمدنا نمتن خارج تجمرو سرحة المعات بتساتفو هزبي بزلاقنت نقصلو زعلم مخانوون تقليصو تلوات كونتاتنا متصارن ملاش نمهابن زخلو تنكورتي كالات مفتاري قباكبلو ايت ادم فرح قليصم اب عالم زرأي تلوات كونتاتنا متصارن ملاش نمهابن زخلو تنكورتي كالات مفتاري قباكبلو بمعرق مكتل قدمان منستر حلفي هنس اسرع ديموكراسن مكتل بريزيدنت بارتي بلصقنان ايت ادم فرح قليصم ኢትዮጵያ ካብ 14 ሰነ 2017 ዓ.ም ጀሚሩ ዘተኣናገደቶ 10 ግልጋሎት ምምሕዳር መንግስቲ ኣባላት ሕብረት ኣፍሪቃን ከምኡውን ሕቡራት መንግስታትን ኣፍሪቃ ዞባዊ ፎረም ትማሊ ተዛዚሙ ኣይታ ኣደም ፋራህ ኣብቲ መዛዘሚ መርሃ ግብሪ ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ ዝተኻየዱ ኩሎም መርሃ ግብርታት ብዓወት ምዝዛሙ ተዛሪቦም ኣብ ዓለም ዝረኣዩ ዘለው ተለዋዋጢ ኩነታት ንምፅዋርን ምላሽ ንምሃብን ዝኽእሉ ጥንኩር ትካላት ምፍጣር ይግባእ ኢሎም ግልጋሎት መንግስቲ ኣብ ኣፍሪቃን ዘመናት ዝጸንሑ ጸገማት ምፍታሕ ዝኽእል ምዃኑ ብምሕባር ግልጋሎት ዝህቡ ክእለታት ኣመራርሓን ዓቕሚ ምትሕብባርን ንምጉልባት ሃገራዊ ስግግር ወሳኒ ምዃኑ እውን ኣረዲኦም ባህላዊ ስርዓት ኣፈታትሓ ጎነፅ ተበጻሕነት ፍትሒ ክብ ንክብል ይገብር ከም ዘሎ ተገሊጹ ባህላዊ ስርዓት ኣፈታትሓ ጎነፅ ተበጻሕነት ፍትሒ ክብ ንክብል ይገብር ኣሎ ክብላ ሚኒስትር ፍትሒ ሃና ኣርኣያ ስላሴ ገሊፀን ኣብ ኢትዮጵያ ኣብ ዘሎ ስርዓት ሕጊ ባህላዊ ሜላ ኣፈታትሓ ጎነፅ ንምክታት ክውሰዱ ብዛዕባ ዝግብኦም ስጉምታት ጠመተ ዝገበረ ዘተ ተኻይዱ ወይዘሮ ሃና ኣርኣያ ስላሴ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ ዓመታት ጎነፅ ብባህላዊ ስርዓት ፍትሒ ክፍትሑ ጸኒሖም እዮም ኢለን ህዝቢ ንብዙሓት ዘመናት እንትጥቀመሎም ዝጸንሐ ባህላዊ ስርዓታት ኣፈታትሓ ጎነፅ ኣፍልጦ ሕጊ ንክረኽቡ ንክተባብዑን ንክሰፍሑን ይስራሕ ከም ዘሎ ገሊፀን መንግስቲ ኣብ ትልሚ ትራንስፎርሜሽን ፍትሒ ትካላት ፍትሒ ማሕበረሰብ ንክስፋፍሑ ብምግባር ኣፍልጦ ይህብ ምህላው ምዝራበን ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቡ ሕቶ በሪ ባሕሪ ኢትዮጵያ ምላሽ ንክረክብ ዘይተቋረፀ ጻዕሪ የድሊ ክብሉ ኣምባሳደር ኢብጌኒ ተርኪን ገሊፆም ኢትዮጵያ ዘቅረበቶ ሕቶ በር ባሕሪ ምላሽ ንክረክብ ዘይተቋረፀ ጻዕሪ ከም ዘድሊ ኣምባሳደር ሩስያ በኢትዮጵያ ኢብጌኒ ተርኪን ተዛሪቦም እቶም ኣምባሳደር ምስፋና ሚድያ ኮርፖሬሽን ኣብ ዝገበርዎ ጻንሒት ከም ዝበልዎም ንዓበየ ንዝመፀ ቁጠባት ሃገር ናይ ግድን ኣማራጺ ዕድላት ከም ዘድልዩ ኣልዒሎም ኣብ ኢትዮጵያ ብቁጠባ ይኹን ሓፈሻዊ ዕቤት ብዓለም ለኸ ትካላት ዝተመስከረሉን ዝረአን ውፅኢት ከም ዝመፀ ኣብሪሆም ዝተረኸበ ውፅኢት ብዝበለፀ ንምዕባይን ድሕንነታ ንምሕላውን ዘለዓለቶ ሕቶ በር ባሕሪ ግቡእ ምላሽ ንክረክብ ዘይተሓለለ ሓበራዊ ጻዕሪ ምግባር ከም ዘድልዩን ኣጽንኦት ሂቦም
ركب إثيوبيان روسيان باستفلاليو عودتات وصيت نامص يركب زبلو توم أمباسادر بعودة تمرتي كتبام تكنولوجين نيوكلير ساينسن زلو متحبار كم أبنت تصريحهم منغو كلتين هاجرات زلو متحبار محزنة مراحتي كلتين هاجرات زي ترقاقص كم زخونه بمحبار كم بريكس أب زبلات كالات انتي ترفه مرأيا كوينو زي قربي لهم كبل صاب فانا ميديا كوربوريشن أملاقيتهم ጉዳይ ተመዛበልቲ በሰላማውን ሕጋውን መገዲን መምላስ እናተሰርሐዩ ተባሂሉ ጉዳይ ተመዛበልቲ ዘላቂ ሓበራው ተረባሕነትን ሓድነትን ህዝቢ ብዘረጋግጽ መልክዑ በሰላማውን ሕጋውን መገዲን ክፍታሕ ሓበራው ቁዋም በመሓዝ እናተሰርሐ ከም ዝኾነ ላዕለዎት ኣመራርሓ መንግስቲ ገሊጾም መንግስቲ ፌደራል ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ተግባራዊ ብምግባር ተመዛበልቲ ናብ መንበሪኦም ክምለሱ ከምኡውን ሕቶ መንነትን ምምሕዳርን ዘለዎም ከባብታት በሰላማዊ መገዲ ዕልባትን ክረኽቡ ብትኹረት እናተሰርሐዩ ዝርከብ تبايلو رسم محدار كل الأمحار رجع كبدن أما خاري منستر قدات مبرق أفريقيا قدما منستر أيت جيتات شو ردان أب كتما حمراء أب قداي حتو مننت والكايت سجدن من لاست مزابلتنا ملكيتهم مس محبر سبتي كبابي زتيوم رسم محدار كل الأمحار رجع كبدا أبتي وان كم زبلوم وعلى قوات مزابلتي بحيلي من لاست في التنحيلي انتهى له نحن قنا بسلامون حقاون مقدين كملسو صنع قوام كم زلنا محبر السبع عالم حويسو كله أكال كيف التقبايلهم حتى مننتن عرسه محدران زلوهم كبابتات بزملكات بمنجس فيدرال بيلو نزحلفوا عامتات مس جزياو من محدار كل التجراي بركز بلو زتتات ناتجبرو كم صنحوا بمزخخر بعمقوت كزتايلو صنحه قداي مننتن وسن من محدارن والقايت سجدن من لاست مزابلتن زملكات حدا كم زخونه تزاريبهم سلام ومراتي نحدنتن زلاق ربحان حزبتات وسان مقدي كم زخونون صريحهم اما خاري منستر قدات مبرق افريقيا قدما منستر ايت جيتاتشو ردا بقدوم حبراو عدل تربحنتن تهزبي ما خلص قبر سراح مسراح قدني يلام كاب نبرا مرارح وحات حتو مننت والقايت سجدي كاب مشفان بزحلفه تمزابلتي بحيلي كين ملسالنا بزبل كوينات قسقسو كم زلوون حبيرام كني زعبا حزب تግራይ ሰላም ይዝበሉ አይተጌታቸው ተህዝቢ ካብ አመራርሓ ነበር ሕወሓት ፈሊኻ ምርኣይ ከም ዝግባእ አረድዮም ሕቶ መንነትን ወሰን ምምሕዳርን ወልቃይት ፀገዴ ሕጋው ከም ዝኾነ ብምግላጽ እቲ ሕቶ ብሰላማዊ መገዲ ንክፍታሕ ኩላትና ክንሰርሕ ይግባእ ክብሉውን ገሊጾም መንእሰይ ትግራይ ዳግማይ ኩን يغريتا منسي تግራይ ዳግማይ ግዳይ ኩናት ክኸውን ከም ዘይደሊ ብምሕባር ቅድሚ ሕዚ ብስሕተት ብዝተኣተው ኩናት ዝበጽሐ ክሳራ ከም ዘምሃሮ ተዛሪቦም ስለዝኾነውን ቅድሚ ሕዚ ዝነበሩ በደላት ብምሕካም ንዝሐሸ መጻኢ ግዜ ምስራሕን ምዝታይ ነድሊሎም ተመዛበልቲውን በሰላማዊ መገዲ ንክምለሱ ምስራሕ ካብ ኩሉ ትጽቢት ከም ዝግበር ጸሪሖም አማሓዳሪ ዞባ ወልቃይት ጸገዴ ሰቲት ሑመራ ሸተ ደምለውን ምክትል አማሓዳሪቲ ዞባ ኮሎኔል ደመቀ ዘውዱን ጉዳይ ሕቶ መንነትን ምምላስ ተመዛበልትን ብሕጋውን ሰላማውን መገዲ ጥራሕ ንክፍታሕና ንደልየሎም ነዚ ድማ ሰላማዊ ዘተ ተጠናኺሩ ክቅጽልን ኣብ ዘላቕ መፍትሒ ምብጻሕን ከም ዝግባእ ተዛሪቦም أما كتسال مع دزينا يتبي تقرنياكم تركوا كبرات تختاتل تمرزكم سلة تكتاتلونا أنا مسكنكم حزون مسانا صنحوا بزرزرنا بزحرنا يم زيناتات كنسجرنا زيجاتات وصاي بعلوانا زين كساقس نبرتها بزخون له رقيق أواج بايتوكل تهزبي أصاليتهم تي رقيق أواج مخبار نابرا كي قادد عم مخبار تنكاقا كم زدليون تقليسو سادات محمد ساني نزواد دوس أبساب مولو برهان قرماي بيت مخري بايتو كالتزبن مسارات لمعتن قومي كوميتي مقعزيا سبابتو زي سوانا زي انقصاقص هافتي بزخونو له رقيق عواج زتا صاليتهم اترقيق عواج زل على هافتي نابهاجر كأتو كم زخيلن زون انفستمنت اوجت هاجر نخفت ارزقبر كم زخونه استحبر انتخون بفلايون انفسترات ابت هاجر زلو امنت نقعبي كم زقبرون تقاليصو يو نتاوج بزملكاز تفلالي حدودات كاب ابالات زتلعلن تخون مينستر ديتا مسارات لمعتن كتما زخونه ويزرو هيلن دببه مبري هبنين ለከተማ ልማት ሚኒስቴር የተሰጠው ዋናው የከተሞች መሬት ነው ለሚኒስቴር ልማት ከተማ استوحبو መሬት ከተማዩ መሬት ከተማ በከተማዩ ዝምሓደር መሬት ገጠር ድማ በገጠር ነዚ ከመይ ኢኹም ትሪእዎ ንምንታይ እዩ ተኸፋፊሉ ነዚ መብርሂ ተዝወሃብ
ቀጣይ የሀገራችን ዓለም አርባን ስፔሱ ያደገ ነው የሚሄደው ተብሎ ስለሚታሰብ ኣብ ቀጻሊ ኣብ ሃገርና ኾነ ኣብ ዓለምና ከተማታት እናሰፍሑ ከም ዝኸዱ እዩ ዝግመት ነዚ ብትልሚ ንምቕማጥን ንምስራሕ ከም ሚኒስተር ቤት ዕዮ ዝኸድናሉ ርሕቀት ኣሎ ከም ኣብነት ቀረብ ኣባይቲ ገጠር ኣብ ውሽጢ 10 ዓመታት ትልሚ ልምዓት 2.8 ሚልዮን ኣባይቲ ከም ዝቐርብ እዩ እቶም ኣባላት ቤት ምኽሪ ተዝወፀ ረቂቅ ኣዋጅ ምስ ሕገ መንግስቲ ዘለዎ ምቅራብ እንታይ ክመስል ከም ዝኽእል ብመልክዕ ሕቶ ዘቕረቡ እንትኾኑ ሚኒስተር ፍትሒ ዝኾና ሃና ራእያ ስላሴ መብሪ ሂበን ግን አንዱ ሕገ መንግስት ጋር ተያይዞ ያለው አንድምታ ሰው መሬታሽ ማይለወጥም ብለን እቲ ሓደ ምስ መንግስቲ ተዛሒዙ ዘለዎ መትከል እዩ መሬት ኣይሽወጥን ይልወጥን ዝብል ዝተኣሰረ ጉዳይ እዩ ስለዚ እዚ ኣዋጅ መሬት ከም ዘይሽወጥ ከም ዘይልወጥ ሃፍቲ ውልቀ ሰባት ከም ዘይኾነ بزري ملكعو قلت سكخوني قبا يوم كل فردي كهذا منقصو قال على جزء التعليمات بدم تفتشون تايتو يميكرو ناتشو أتقند قداي مس حق منقستي زلو متعام بدم بتفتشو ترى يزغربيو زخون مريت زي شيئتن زي الوقت حفت منقستن هزبن زبل حق منقستاوي سريت بزتحلو ملكع نزيقاتات وزعي سبت حستو مخانم تراي زفقد مزي زمعراري مسل تراي زهب مخانو كفلت يقبع ليزماريت بزملكات مخبارنا براه كيقادد بيت مخر بايتو كلتن مسارة لمعات كتمان قوامي كوميتي مقعازيا التحاساسي بوم يوم بليز شعرات مودادر يجنال كميلا واجو رقيق واجو بليز شعرتا مودادر يخيلو يوم زي اب اواج اللو بشعرتا زودادرون تدا اخوينو بعداقا وش تعديهم زودادرو 150 شح دولار حيزوم يوم زموتو واقا كتماك كي وسخ اب مقبر انتا يو تحسيبو نزبل بدنبي كرأي كم زقبا يحبر عند يوجه زيقا أداما لاي بشوفتو لاي وين مقالي لاي حاجة زيقا وزعي اب أداما بشوفتو ويدما اب مقال خيدو جارتا مجراتي خلدو إلو زحاتة انتدا أخوينو تجاريتو زرخبو زيتيو زوسنو أتي 250 دولار أيكونن زوسن زيقاتات بستمت أنواقا مريت كرخبو يقبعينا نابلنا زلنا أواج زوز أنا يوم ممرحي نزئيو زبل أترقي أواج نورقاو زفرات بمستاف قرب أبايتي بزرعة بركين كوسخ كم زقبر تثبيتي قبر حرشان مزمان بزسراح زلو سراحتي قرب إتاوتاتنا التقاقمان موساخو منستر حرشا دكتور قرما منتي قليصم أب مبصح قرب زمناو دفعي زلو صقم نمفتحون ديجيتالايز دا سرارحا يمعراري مهلاو قليصم انتسنو تيلمان زواددو صبصاب دهاب ياسين أبز استتحز عمت بحرشا للعسران حادن مليون هكتار بزراعة خشفانيو تباهيلو تثبيتي كبار طاف البو سرناين سقمن أبز أوان ببزحي كابز فاريو زراعة توشتي موخانا مون تقليصو أبزو باقيديو وردا بولي بزحفة حرشا أبلوم زبن أوان كرامات لعلي 4,500 هكتار بقندي زراعة نمشفان تتلمو يسرح مهلاو آيتابا بشفراو يقلصو تنيا مريت صوم أدري لبتهم يمن زخوانا مريت صوم حدر يقولون بزول ممر حسيدنا بحر زاف زنبرون دانا قلنا تحريسو زي فلت مريتنا فرياتنا لوط سلازلنا 500 وشتونا عويتنا عنا حزم مدلاو حرشاك قبر سلازلو أب كله شمون تقبلي قدم مدلاو كرامات نسالت قلنا مس ETV أديس كان زين حس جبرو مينستر حرشا دكتور قرما أمانتي حرشان مزمان بستسر حسرحتي أب قرب إتاوتن أمان لو تمهلاو قليصام يادقي متاو قبرناچن عندو ميتاماونا ميتاوقو نعبيز مس حرشانا اتحدى زنقفلو اب نشتي مريت صحص حرستوت مزمان تكنولوجي كتقمون فرات كوسخ مغبار اصقام يبحال نيرو يخون نبر نز حساب زلوطه حرشا كتاغطم حرستوتنا بزلو خبابي بسنا مهداروم زحاش عينت زراعتي مريصوم بحبار نخسرحو زخاله እቶም ሚኒስተር ኣብ ምብጻሕ ድኽዒን ዝፍጠሩ ጸገማት ንምፍታሕ ኣሰራርሓ ዲጂታላይዝ ንምግባር ይስራሕ ከም ዘለውን ተዛሪቦም ከባለፈው ዓመት ጀምሮ የግዢ ስርዓቱን ቀይረናል كابز حلف عمت جميرو سرعة عديك تغيرنا إنا بقولتوف دخعي كن عدقال نخلال لخناتات بمعراي نزي عديكيت زوجن بورد بخبر كداي ميستر وسنت أكالاتيو حدا أوان إلسي مخفات يتأقم شرفوز أي من معراي يتأقم بس زي مغنيات زدما أوان يحلف نزي دما زملكتهم أكالات كبهراوي بانكي جميرو نقد بانكي تيبيا ميستر ترانسبورت
ሚኒስትር ገንዘብ ኢሉውን ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር እዝውን ነቱ ጉዳይ ጠመተ ከምዝ ተዋሃቦ ንምምልኻት እዩ ነዚ ዝስላዕ ሸርፍ ወጻእ ድማ ንኣብነት ሎም ዘበን 1.3 ቢልዮን ዶላር ተመዲቡ ን2.4 ሚልዮን ቶን ወይ 24 ሚልዮን ኩንታል ማለት እዩ እዝውን ንሓረስቶት ድኹዒ ኣብ እዋኑ ንምብጻሕ እዩ ዝስራሕ ዘሎ ኣብ እዋን ክራማት ኣብ ንእሽተይ መሬት ሓረስታይ 20.3 ሚልዮን ሄክታር መሬት ብምሕራስ 600 ሚልዮን ኩንታል ምህርቲ ንምእካብ ከም ዝተተለመ ተገሊጹ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ዝሳለጥ ዘሎ ልምዓት ኮሪደር ዝገለጾ ጽባቐ ኣብ ከተማ ዋሳ ነበርቲ ጣብያ ጉዱ ማሌ ኣብ ሓምለዋይ ልምዓት ንክሰርሑ ዝተፈላለዩ ምልዓዓል ምፍጣሩ ተገሊጹ ስራሕቲ ሓምለዋይ ልምዓት ምስሊ እታ ከተማ ዝቀየረ ምዃኑ ምምሕዳር እታ ከተማ ይገልጽ ንጸብጻብ ኣስረሳዎ ጌሻ ናዝሬት በሪሆ ኣብ ከተማ ሐዋሳ ነባሪ ቀበሌ ጉዱ ማሌ ዝኾኑ ዶክተር ጋሻው ምትኬ ኣብ ቀጽሪ መንበሪኦምን ከባቢኦምን ዘሳለጥዎ ስራሕቲ ሓምለዋይ ልምዓት ዘገርም ጽባቐ ክፈጥር ኪኢሉ እዩ የኮሪደር ልማቱ አለ በዋና ዋና መንገዶች ላይ ግን እዚህ መንደር ከሽንት ከቁሻሻ ነፃ ማድረግ እንደገና ያለችው ቦታ ጽድት ኮሪደር ልምዓት ኣብ ቀንዲ መንገድታት አሎ ኣብዚ መንደር ግን ካብ ዝተፈላለየ ርስሓት ጽሩይ ምግባር ዘለካ ቦታ በአግባቡ በመሓዝ ንዓይንን ንኸብድን ምግቢ ዝኸውን ነገር ምግባር አድላይ እዩ ካልእ ናይ ዝቀበለይ ነባሪት ዝኾነት ሂሩት ቦጋለን ስድራን ከባቢኦም ብምጽራይ ሰሓብን ውቅብን መንበሪ ክገብርዎ ኺኢሎም እዮም ከተማ ውበት ምንኖረው ጽባቐ ከተማ ንናብራ ዕለታው ንሰርሖም ስራሕቲ ንመሃሮም ትምህርታት ጽዕንቶ ኣለዎም እዩ ስለዚ ኣብዚ ትርእዎም ካብ ሰዓር ጀሚሩ ሓደሽቲ ዝተተኸሉ እዮም ብጣዕሚ ንዓይኒ ሰሓብቲ ኮይኖም ኣለዉ መንግስቲ በብገዛኣትዩ ነዚ ምግባር እኳ ተዘይከኣለ ሕብረተሰብ ብሓደ ብምዃን ከባቢኡ ብምጽራይ እጃሙ ክዋጽእ ኣለዎ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ሳለጥ ልምዓት ኮሪደር ዝገለጾ ጽባቐ ኣብ ከተማ ሐዋሳ ነበርቲ ጉድማሌ ኣብ ሓምለዋይ ልምዓት ንኽሰርሑ ዝተፈለየ ምልዓል ፈጢርሎም እዩ ኮሪደር ልማት ግሪን ማረግ አካባቢን ግቢን ማሳመር ይህ ለሰው ልጅ በጣም ኢንስፓየር ነው የሚያደርገው ግቢን ብቻ ማጽዳት ኮሪደር ልምዓት ከባቢኻ ሓምለዋይ ምግባር ቀጽርኻ ምጽባቕ ንወዲሰብ ዘተባብዕ እዩ ሕድሕድ ስድራ ነዚ ብምርኣይ ዋንነት ተሰሚዕዎ ክንቀሳቀስ ይግባእ በአካባቢያችን ለማጽዳት ሁላችን የራሳችንን ትግል እያደረግን ነው እርስ በርሳችን እየተባበርን ነው ቆሻሻ የምናገኝበት ጊዜ ይሄን እናርግ እየተባበል ተባብረን እየሰራን ነው ከባቢና ንምጽራይ ኩልና ናይ ዓርስና ቃልሲና ገበርና ኢና ሕድሕድና እናተሓባበርና ኢና ርስሓት ኣብ ንርእየሉዋን ብምትሕባር እናጽረና ኢና ጽሬት ንጥዕና ኾነ ንኸባቢው ኣየር ኣድላይ ስለ ዝኾነ ንገብሮ ምንቅስቃስ ኣጠናኺርና ክንቀጽለሉ ኢና ኣብ ከተማ ሐዋሳ ካብ ቀንዲ መንገድታት ብዝሓለፈ ሕብረተሰብ ኣብ ዝተፈላለዩ መንደራት ስራሕቲ ሓምለዋይ ልምዓት እናሳለጠ እንትኸውን እዚ እውን ገጽታታ ከተማ ዝቀየረ ምዃኑ ምምሕዳር ከተማ ይገልጽ እንደ ሀገር ከተጀመረ ኮሪደር ልማት ጋር ተያይዞ ከተማውን ለኑሮ ምቹ ማድረግ ውብ ማድረግ ለእንቅስቃሴ አመቺ የማድረጉን ስራ ህዝቡ አጀንዳ ከም ሀገር ተጀመረ ኮሪደር ልምዓት ተታሒዙ ከተማና ንናብራ ምቹቲ ንኽትከውን ህዝቢ አጀንዳ ገይሩ ወሲዱ በብኸባቢኡ ተወዲቡ ይሰርሕ ዘሎ ብፍላይ ኣብዚ ዓመት ዝተለምናዮ 30,000 ካሬ ሜትር ሓምለዋይ ልምዓት ንምልማዕና ተሊምና ሕዚ ልዕሊ ትልምና ኣዕዊትና ኢና ናብ ገንዘብ እንትልወድ ድማ ልዕሊ 30 ሚልዮን ብር ይዝኸውን ጽሬትን ጽባቐን ከተማ ብምሕላው ኣብ ዝሓሸ ከባቢ ንምንባር ሕድሕድ ዜጋ ሓላፍነት ዘለዎ ምዃኑ ተመላኺቱ እዩ ኣብ ምክትታል ማዕድ ዜና ኢቲቪ ትግርኛ ኹም ትርከቡ ክቡራት ተኸታተልቲ ካብ ዜና ዕዳጋ ናብ ዝሓረናዮ ዜና ክንሰግር ክልላት ደቡብን ሲዳማን በተበግሶ ጸጋታት ሌማት ዝሐሸ ውጽኢት እናመዝገባ ከም ዝርከባ ገሊጸን بمرها قبري حملواي أسر فرافر بمتكال أب زوباتات كل الدوب بزركب مهرتي فرافر ناوسخن نابعدا قعلم نتلاخن كم زركبون تحبرو بريه برهانا بسجان طبعا درهون نقحون كم ودما فريات عسن مهرت معرن طلب وشتعدن مملائن أبكيد دما سدد زكبر مهرتي نمعباين استجمره تبقسو معد ليمات أب كللات زتبابع وصيت نمركب سرت زنبرو مدبات ناتفتصمو يركبو مس اي تي في صانحيت زغبرو مكتل حلافي بيرو حرشا كلل دبوب ኢትዮጵያ አድማሱ አወቀ ሀብታ ክልል ኣብ ጸጋታት ሌማት ዝሳተፉ ነበርቲ
እናወሰኹ ከም ዝርከቡ ይረድኡ። ከሌማት ትሩፋት አንጻር በስጋ ምርት በወተት ምርት ላይ በማር ላይ ብመንጥር ጸጋታት ሌማት ብፍርያት ስጋ ጸባ ማዕርን ካልኦትን ውሕስና ምግብን ስርዓተ ምግብን ከረጋግጹ ዝኽእሉ ድኽዳኸ ንምንካይን አእምሮ ህፃናት ንምዕባይን ኢኒሼቲቭ ክቡር ቀዳማይ ሚኒስተር ጸጋታት ሌማት ሓደ ብምዃኑ ዓበይቲ ዋኒናት እናተተግበሩ ይርከቡ። ካብዚ ብተወሳኺ ኣብ ክልል ደቡብ በብዓመቱ ኣብ ዝካየድ ወፍሪ ሓምለዋይ ኣሰር ፈልሲ ፍራፍረ ልዑል ቦታ ብምሃብ አቮካዶን ሙዙን ሓዊሱ ኣብ ዝተፈላለዩ ፍራፍረታት ውጽኢት እናተረኸበ ይርከብ። ከም መብርሂ አይተ አድማሱ ኢኮኖሚካሊ ጠቀሜታ ያላቸው የተለያዩ ፍራፍሬ ዛፎችን በመትከል ቁጠባው ረብሓን ምርካብ ፈልሲ ፍራምረ ብምትካል ጎን ጎን ዕላማ ሓምለዋይ ኣሰር ንምዕዋት ውሕስና ምግቢ ንምርግጋጽ ብዓብዩ እናሰራሕና ንርከብ። ከም ክልል ደቡብ ብፍራምረ ንፍለጥ ኢና። بموز مانغو أفوكادو زحاشا عقملنا بفلاي دحر مرها قبر حملوا أسر أفرامرة تمتجيرنا ناسرحنا نركب عويز لا يزلو نابنت موز قد محزي خباب 4 منج وعنيرو حزقنا كاب دوب أمو نعداق عالم نات الأخير كب كباب ولا يتاون بصفعات يفر له أب خبابتات قفن جيدو أنون بالتمساسالي مكتل حلافي بيرو حرشا كلل سيداما ايتا بانغو بك على بوغنم وحسنا مقبي نمرقاص ابتا كلل استفلالو مدبات تحنصيصوم እናተ ተግበሩ ከም ዝርከቡ ይገልጹ። እንግዲህ እነዚህ ኢኒሺቲቭዎች ፓኬጆች አከባብን መሰረት ያደረጉ አከባብ ላይ ምን ፖቴንሻል አለ እዞም ኢኒሺቲቫትን ፓኬጃትን ከባቢያው ጸጋ መሰረት ዝገበሩ እዮም ብቀንዱ ክፈርዩ ዝኽእሉ ምህርትታት ብምፍላይ ዝትግበሩ እዮም እቶት ሓረስቶት ኣብ ምዕባይን ውሕስና ምግቢ ኣብ ምርግጋጽን ንድግዲ መጻኢ ዝውዕሉ ምህርትታት ፈሪና ኢና ናብ ስራሕ ናቲና ኣብ ክልል ደቡብ መንደራት ጸጋታት ሌማት እናተመስረቱ ነበርትውን ብውልቀን ብውዳበን ኣብ ጸጋታት ሌማት ዘለዎም ተሳትፎ እናዓዘዘ ከም ዝርከብ ምክትል ሓላፊ ቢሮ ሕርሻ እታ ክልል አይተ አድማሱ አረዲኦም በተለይ ከዶሮ አንጻር ሰፊ ለውጥ አለ በቁጥርም በተለይ የእንቁላል ምርትም እንዲሁም ደግሞ አጠቃላይ የስጋ ዶሮዎች በመንጽር ዶሮ ለውጥ አለ بقطري ناي سجا دراهو يخون بزركم قاقحو عقنون نوصغه مزيو بتصبان معرنون كابتي انيشيتيف نابزي عوي لوط الله مندرات ጸጋታት ሌማት ናይ ምስራት ስራሕ ነወገናይና ንርከብ ሰብ ብብገዙ መፍራይ ብምልማዱ ናብ መንደር ክትርንፎ ከለኻ ሓድሽ እዩ ኣብዚ ዝተወሰነ ናይ ኣራያ ጸገም ስለ ዘሎ ነዚ ንምቕራፍ እናምህርና እናለማመድና ክንኸዶ ኢና ኣሞዳታ ዜና ወጻኢ نزحلف 12 معلتات مونغو إيران إسرائيل زغصل كوينات كزازميو بمبال بريزيدنت دونالد ترامب قليصا تهران قبل علي ماخلاي مبراق زركبو تهدروا ناوطاتات أمريكا متقعتي كم زفنو تون تسمع لهم ترامب دكم كبلوا بصوعوتي متقعتي زخون عنوت كم زي بصح قليصهم مونغو كلتين هاجرات زي صنحغونصي دو كم زبلا ولق متسسار قصهم أسفيرهم من تسنوتي المان زواددو صبصاب مراسلا مرسا زتحسبن يخون زلون معدون معدو يمثل رسن ماخلاي مبرق سراور دم علم كاب زوتر 10 خلته محزني مسدممن مدن صون معلتات تقصير له اب خيدزي لوما عنتس تسمع بسرات دما نتبارع خلتيوب اكلات زترفه اب خلتيو كامبس فطر حوي مباصحيو اب يخون يلوم نزي صببتهم ጭንቃት ፍሳሃ ዘስማን ረስኒ ናማይ ዘእተው ሆይንሎ ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ሎማ አንቲ ታይ ተፈጢሩ ይሆን እንዳበለ ኣብ ወጥር ንዝርከብ ዓለም እንኳ አሕጎሰኩም ኢራንን እስራኤልን ዘላቀ ዶሞያል ተኽሲ ክገብራ ኣብ ምርዳ በጽሐን የንከውሉ ሰናይ ዘረባ አስሙዑ تثبيت زي تجبرلو من الباشون نبجمت وشتاعتيو زي تنح بالسرات نعمتات زليقو نما أخلاي مبرق ملو بملو نبتاريك غيرن دحر خلاي كوينات علم تدقي مزيفة اللي تهلكيت يسعب يستبها للو معات اللي بعد كم زرخبة تسمعو تكبر دوم والتوكسي كم استفل مزقلتو بريزيدنت أمريكا دونالد ترامب نزس ممع كي تتحسو بموال نخلتين هاجرات متنقطع አትሐላሊፎም እዙ ብስራት ቅድም ምድማጹ ቅድም ሰዓታት ሐርነትና ሉዓላውነትና ንሙሐስ ሁሉም አማራጭታት ክትቀምየ በመል ዘጸርሐት ኢራን ቀዳም አጋምሸት በአሜሪካን ዝበጽሐ ጥቃት ኣብ ማእኸላይ ምብራቅን ዝርከቡ ናቁጣታት ሰራዊት አሜሪካ መጥቃዕት ፈንያትሎም ልቁሕ ዘይመልስ ወደ አድጊ እንትብልተላ መራሕቲ ጻዕዳ ቤተ መንግስት ዝኾኑ ውልቀሰብ ነቲ ፍጻመ ምስናይ ድሕንነት ሰባቶም ኮይኑ ብቀጥታ
ይከታተልዎ እዮም ነይሮም እቲ ግብረ መልሲ ዝኸፈአ ጉድኣት ዘስዕብ እንተኮይኑ ከም ተቀዲሞም አብሪሆምዎ ጽንሑ ለውጥ ስርዓት ኣብ ኢራን ባይታ ከትሕዝ ዝኽእል ወታደራዊ ስጉምቲ ንምውሳድ ወይ ከዓ ብድርድር ንምፍታሕ ኩለ መዳያዊ ምድላው ተገይሩ ይጸንዩ ኮይኑ ግና ግብረ መልሲ ኢራን ድኹም እዩ ብምባል ዝገልጹ ትራምፕ ታይ ከስዕቡ ይኾኑ ተብሂሉ ትጽቢት ኣብ ዝግበረሉ ኩነታት ኢራን ስለ እትፍጽሞ ጥቃዓት ኣቀዲማ ስለ ዘፍለጠትና ነመስግና ዝሰዓበ ምንም ዓይነት ጉድኣት የለን ብምባል ብገጽ ማሕበራዊ ሚድያኦም ሓሳቦም ንምስንዛር ጻት ኣይወደአሎምን برجس جي كم زجل صو كاب زتفنوا 14 مسائلات نتوم 13 أمقينا يوم نتحدون إلى مو كم زي وقع فليتنا شلل زبلنا يوم زبز حقودات يلم بموال تناقروا زخون خوينو أمريكا بخمي تدفير إلى توسغتي وتهدروا متقعدات تفتم من الباشون بريزيدنت ترامب قدمهم بزهاو ملكت اب ايران لو تسرعت كسعبنا بزغل وتهدروا منقسقاس كاتو يخونو تبيلو تثبيت اب زغبرلو كلي بتقارنيو اوانو ناي سلاميو ابز حلفو 12 معلتات امونغو اسرائيلن ايرانن زصنح غونصي مولو بمولو سممعنت دومبال توخسي بمسلات تزازيموالو كبلو تسمعوا قدامي منستر اسرائيل بنيامين نتانياهو هاجروم بزغبرت توفري كلهم شتوتاتا سلازعوتت نت سممعنت دومبال توخسي قبول غيرنا يولنا بلو نتانياهو خزي يبلومو نتيل افيف سقات سخونو نيكولير إيرانن أقمتات بالاستيك ميسائلاتن أداخي منا يومنا زتقبر اسم معنات زتحاست غوينو جنا ملسي اللي نايو بمال متنققتا ملوختهم أب محلالفو رقصيو أبزوري عطربيزا يخون حاديومنا حاديوم كتشبابتو نزي رأي عالم اتزعبا كي حد شوي ترفي اتقونس يخون سم معنات دومال توخسي بعاقا نزيز نهارة كي تقمتا اللبات زرخبا قونس مع خلاي مبراق كمتي ترامب سلامي حش كم زبالوو سلامو النتفو زلاق دوخون يخون نقدميت زرع يخون كبرات ملكة زينا ومسنادو تاتنا قدمي مززامنا كاندغنا تبتاتنا كنزخاخركم بيت مخري فيدريشن بحزب وسان نبعلم ريفورم سقبرو مداركتي اكالات كللات زتيو حرشان مزمان بزسرح زلو سرحتي قرب تاوتاتنا تقاقمان موساخو مستر حرشا دكتور جرما منتي غليصا نزحلفو 12 معلتات مونغو ايران واسرائيل زغصل كوينات كزازميو بمبال بريزيدنت دونالد ترامب غليصا كبرت ملكت نلومينا باخم زحرنا ما دزينا يتبي تغرنيا زي كتكتاتلو صنحكم مسل نيرو نسلم كتالكم نمسغن غيتاچوالوم بسم الله سوما استوديو حبيركم نيرا ببزلخمو مس زترفو مدلوات يتبي تغرنيا سنه يغزل كونلكم تمنيتنايو